جبریل آو دوپن محض کر اجتماع اختتام، محض کر بول بند، محض کر ونن بند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ یہ نہیں یس امہ مالک چھ سردار یت پٹ لچھ دیت کنس 10,000 دیت کنس 1.5 لچھ دیت کنس مگر یہ غریب ممکن چھ ویریک آس کان دوری وچھن دپن بت یم ہا امس آسن گرس اندر کی یہ غریب صحابی ات ابو بکر صدیقن سورے مال ات فاروق اعظمن نصب اونمت ات ہتھ بد اونٹ دتمت عثمان ذنورن مگر یہ سٹھا تھکاوٹ سان آمت مالو مندش مندش مے گو ژیر یا رسول